کاران، ہنچو کاران۔ ہمے موتر، ہمے ملکا من تورینو سودائی کنو روچ گوازینو۔ شما ہمشی ہم نہ ہیلی۔ شی ہمراہی مسافرتی وسیلہ نہ۔ تو مارا 10 بر ہمے شگان بجن دیگہ۔ بابا حالی بدے۔ ما گوشن کہ تو بجن روشن بی دیگہ۔ تر دل نبی۔ وای، وای، یک ساعت۔ بچا، واشی مردم دنیا موچه۔ ما گوشیم برو، آی پدکایه۔ بره! زانو شما ناکو ماشین نی۔ بچا، شما چونین پد چار وری؟ آڑے، من ایلی تہنکارے، تہنکار کرے چو بازگ بی۔ باید حال بدے شہدار ریموترکا۔ سنگت یون درگتا چونے سنگت۔ گوشانتی واجہ شاہنواز۔ اوہ، ندر پہ حاجی شاہنواز۔ بیا یوڑے، بیا اے سر ثواب من سوار بی گاڑی چر چونی تاچینی۔ بیا ندرو۔ من شمار بل 100 بر گوشتہ راہ پہ ہمراہ وش ندرو۔ ما مہرے دینے من نوے کہ ما ہمراہل نہ۔ شی بود ودان وا۔ من زاناں حالا منی وسر کہ من ناکو ماشین نشی۔ بیا۔ بچہ، تو کہ پہ کوری ہری منتگتے، برو ملکا۔ ای ماشین کئیگیں؟ کئیرت پد گل و گلاب کو۔ شمبو، شمبو، برے ماشین یارت، بچہ برے۔ او، بچہ تی سورا بچہ لوان چہ گنوکی ماشین۔ بل مارا تو۔ گوشو ماشین کئیگیں؟ ڈولی سر ما مدے۔ ماشین کئیگیں؟ ماشین مشمے گے ندرو۔ ما ہمو اشتاتا کہ تو سر رش مزانی من دل گشمائیں۔ من نبری۔ شیعہ بندہ خدا من ڈیک داد کہ مگو مار بر زر آباد۔ انچو اش مردمی ول بیلا نام تو واجہ شاہنواز چہ اشتاتا۔ برے۔ ماشین ہم برو زرآباد، بلے تو نہ روئے۔ تو وت شہدور روئے ملکا، زانتیت؟ برے بچہ۔ او، شہدور جان۔ باز منتوار۔ کیپان بزو بیا۔ واش۔ تئی دا مار درسین دیگہ۔ بزو ساکن رے۔ من حرام من بیاو۔ نہ، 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 نہ۔ شگہ من یارت من سنگت شابل من نبری۔ چون مردم شب۔ بچہ بیا کہ زو۔ زو بیا دیگہ۔ یا اللہ۔ السلام علیکم۔ منتوار ہیں۔ اے دنیا، دنیا پیدا نہ ہوشتی۔ موری پادشاہی یک روچے۔ تو منتوار مہ بوتین، تو یک نیمی ڈبوکی بنزین من بداتی، من دل وش بو۔ بلے دنیا پیدا نہ مانیت۔ شر بابا، برو۔ شر میر گوہرام، شر داسی ما دوستا۔ تئی خیالا ما ہنی پہ تو چہ کاری بکنیں؟ واجہ باران، اگہ تو منی براتیت پکاریں، گوانک بجن شامبلا کہ دودا برتارینی۔ پچے ای بدنامی تہا شامبل پاد ہور منی۔ زن آتی چو ننکے چٹوکی دپا بیتا، لانکو گپتا زورتی شتا۔ پادان واشتا تی چو، واد بیتے۔ پچے شما دگران تہمت جنے؟ گوہرام، تو چہ کجا زانے کہ تی چوک گون شامبل انت؟ پدا شامبل آئیگی پہ زور برتہ؟ الم شامبل برتہ شاہی۔ من دودا گوشت، ای چاکر اگہ منی برات سانگ بندی تو حراب کنے، من ترا کشاں۔ ایشی منی قول انت۔ او من گوہرام آں۔ من حبر یکے۔ بچار، دودا دوشی قول قرار گپ ترانا کہ جتگاں شما، بلکہ آ درستاں اشکتگاں و معلومیں، مطلب زانتگاں۔ آ نہ لوٹیت کہ سانگ بندی بکنت، زامت بیداں۔ شتہ۔ مئی چہ قصور اش توکا؟ باران جان، ہنی دو سئے چاکرے ما گند نند کتہ گوں برات۔ شمبل آتکہ و دودای گوات برتہ۔ تو وت زانے شی بدنامی مزنی۔ من وت ہشکت لالے۔ دوشی شمبل پہ دودای زنگ جت۔ گوانکی جت گوشتی کہ بلے زرآباد نامی گے، روک نامی گے۔ تو وت زانے منی بدنامی سوالیں۔ اے، اے، یا اللہ، نزانوں شمبل کدی ٹوہ بیت۔ تر چکار دگری چوکانی مردمے؟ پچی دودا گوات ببرے، ایشی رپیم بکنے؟ بچا گوہرام، ما تو نی پیر بیتے، می ریشان سپیتا، عمر می تمام بیتا۔ دوشیگیں نند گند تئی گوں تی براتء، تی چوکا مطلب اشکتگا، مطلب زانتگا۔ آ نہ لوٹیت کہ سانگ بندی بکن، زامات بی پہ تی چوکا۔ زور زبردستی نہ بیتے۔ و پدا شے کہ شمبل آ آئی لنکو گپتا برتگی، ای ننکی آئی بڈی کتا برتگی، پادان وا شتا، پادان وا بیاتے۔ تو چیا می سر انچو سختی کنگا ئے؟ باران، تو مزنیں مردمی ئے۔ ای گپ تو وت زانئے۔ مردمی کہ قول قراری کتہ، اگر بہ بجی چی بی؟ و ہنی تو زانئے کہ شمبل یہتہ و دودا زورتہ و رپتہ۔ ادا من گرپتار باں۔ من بدنام باں، من سل باں۔ مئی گناہ چی ایں؟ ناکو۔ باران، ترا کارے پہ منی چوکے دلمانگی نی۔ تو مہربانی بکن۔ تو دودا من دستا بدے۔ یا اللہ، تو وت کارے بکن۔ ناکو باران، چون بکنے؟ بابا، گوہرام شنک زیر چوٹکے کنری۔ آئی گیشینہ مشکل ایں۔ تو گیشینے مان گیشی، تو گیشینے مان گیشی۔ یہ ڈولی می گوٹا داتا۔ با ما شما یک راہ در گیجے۔ تو تیلپون گوانکوے بکن۔ بلکہ تی ہبر گری کئیتے۔ تی ہبر بہتری گی، تو ناکوئی ئے۔ تو گوانکا زوتر کئے۔ من دم برتہ حقیقت چرائی۔ آ ہما زمانگا چہ منی گٹا لونجانے۔ من سوج نصیحت منی جنندا دم برتہ۔ من ہنی کم سوج نصیحت بند کتا آئی۔ اور منی بلوٹانے داں سیری لٹی جنو من ترا گوا۔ بہتری کہ تو آئی برات ئے، آرام سرا آئی گونا گپ جا، دوستی سرا، بلکہ تی ہبرا گریتے شرتر کئیتے۔ یک ماتی بگوشی، یا تی خانم بگوشی، یا کہ آئی وتی خانم جنین ٹیلپون بجا۔ من نوشوں، ولی مرواردی نورسی کسی گوشوں پہ آئی گوانک کن کہ بیایت۔ گڑا ہنچو کہ تو گوشے بہتری ہم ڈول کنی ہو۔ باقی تئی تو وت زانے من چے بکناں۔ ہنچش۔ اللہ میار۔ واجہ، سلام علیک۔ سلام علیک واجہ، یا اللہ۔ یا اللہ۔ واجہ، ڈاڈا، زنجہ، جوڑے واجہ، ڈاڈا۔ یا اللہ، واجہ، زنجہ، حالت خوبی، زنجہ، جوڑے، ڈاڈا، برابر ہے۔ جوان ہے، خوب جوڑے۔ سلام کمال۔ وعلیکم سلام، یا اللہ، واجہ، جوڑے، ڈاڈا، سلام، زرنگ شما واجہ، جوڑے۔ سلامت۔ سلامت بے واجہ، سالم بے، سلامت بے۔ او شما کہ واجہاں برادراں، کارے، بارے، چیزے، بفرما، ما چشم حاضریں برای شما۔ خب واجہ، یہ مئے براسان گو شما کار ہستیں۔ سنگتان خدمت ہیں، ما واجہ شما ملک پہ کار یاد کے، باری ہم خدمت ہیں۔ واجہ پہ کار یاد کے۔ انشاءاللہ ما پہ بار یاد کے داں شما کشا۔ ہاو۔ حقیقت چوت بگوشم کہ دگہ پہ کار و بار دگہ۔ ہاں۔ حقیقت چی گیں کہ بار مار آمادہ ہیں، برابر ہیں، ہنچ معطل ہے، معطل نبی۔ بار جنی حرکت کنی انشاءاللہ۔ زانو واجہ، کار ادا مچ، بار ہم مچ۔ ما ہمی واسطہ آتکگیں۔ بلے شما مار بیلی کہ ما ای واجہ کہ مار رسینتے رخصتی بکنیں۔ واجہ، یہ مئے شمئے سنگت انت، شش دوری ملک یاتگ، شن زبر زبرین باری دئیے، و شن ضمانت من وت ہر چیز لوٹے، شن الکاپ بسرا بار دئیے، شن سارا داری دئے، و شما اگہ ہر چونی کاری شما رو مشکل پیش ہے، پہ من زنگ جنی، من وترا رسینی۔ خوبه؟ وش، وش۔ وش۔ زنگ جنی پہ شما واجہ۔ منتوار۔ پہل کن ادرو۔ پہل واجہ، پہل واجہ، پہل واجہ۔ واجہ، وش۔ وش، وش، واجہ، منتوار ندرو۔ واجہ، گوشم باز زمین، نام ہدا، تو نام ہدا۔ بازی ہم مردمی کارا ہیں۔ کاروبار دے چونه کار؟ کاروبار موچے۔ کاروبار تبره۔ نه، من جست کنم۔ نه، نه، نه۔ واجہ، 500 کیلو قیمت فرق کن، 5 تن، 10 تن، 20 تن۔ تی ماشین چی؟ تریلی، تکیں، خاوریں، چی؟ نه، بچہ حاجی۔ چاری ماشاءاللہ چونی واشین گورجی برابر سہ سہری، چاری ماشاءاللہ، اوہو۔ واشین گورجی آمادہ کتا برابر ہیں، شان سر ہتگا۔ اگر شمی دل دگر لوٹی، من رو کارگران گوشم پہ شما گورجی آمادہ کنم، شمی گورجی برابر کنم۔ چاری ماشاءاللہ۔ اشتاپ ہیں، مار گورجی ہستیں، مزنی ٹائنٹی بیا چاری دوست بھی ترے۔ نه واجہ، نه، نه، نه۔ اے من نوکو بوگ ہستے، گورجی ہستے، گلخانہ‌ای۔ لائق گورجانی صادرات کنه پہ اسکاتلند، اروپا۔ واجہ، اگر ترا موز لازم ہے، طالبی لازم ہے، مئے کرا درست چیز ہستیں، دست خالی نہ رہے، درو مئے کرا ہستیں، آمادہ ہیں۔ بچہ کار۔ بلے، اے گورجی اگہ درست نہ بیا، اے بری ڈگارا، رند نہارا بورد، شما بورد، سواہی ما ہوریا مچیا کن دیگه، گورجا شہرینا تمیزا بار کنه، جنه بزیر بروا۔ انشاءاللہ پدا برن چوکو مہمان بزیر برن رو شام نہار ایده پدا۔ شر انشاءاللہ۔ شر برن رو۔ ہاں، سو محل۔ ماشاءاللہ۔ گوانکی جتہ بہ تو؟ نہ، آئی گوانکو بند انت۔ الم شارجی نیست۔ ہنو گڑا پرچہ پریشانی؟ منی دلگرانی ایشی انت کہ باریں آئی اود ء چونی بوت، کاری رسیت نہ رسیت۔ باریں اے شپاں کجا روت وپسے ہاں؟ من زانوں کہ آئی اود ء ہچ کس ہنجاہ نیاریت۔ ہنی ہم کہ الم شدیگ انت۔ شریں، پلی ہنچو شریں۔ تاکہ وتا جاہ بیاریت۔ ہر بوس دگران چوکاں بدیریت، بروت انت بیا کلیں شمبل۔ منی پت، آئی چو مگوش۔ واجہ شمبل، منی کرا گورجا ہستیں، باندا بیا منی باغا موداں، اگہ یک تنے تا 10 تنے پکار بی، من ترا دیاں انشاءاللہ گورجا۔ شر ہے۔ ہاں، ماشاءاللہ، شر گوشی۔ گورجے مورجان زورے انشاءاللہ۔ ہاں، ما در خدمت ایں۔ بفرمائید۔ فرمائید۔ شمبل، شما گورجے زیرے، اگہ نہ دگہ چیاں زیرے، مارا موز ہستیں، کیٹگ ہستیں، پپیاں ہستیں، خربوزہ درختی گوشاں، و ملون و تیجگ و کیٹگ ہستیں، ہندوانہ زیرے شما دگہ چیاں نہ؟ واجہ کیٹگ زیریں۔ شر، شر۔ شریں موزاں۔ زیریں انشاءاللہ۔ انشاءاللہ۔ فرمائید۔ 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 واجہ شمبل، ما سهم لازم، سهم تئی کرا نیست، سهم۔ سهم، واجہ چوشیں کہ سهم دیگہ شمبل او ملکا انچو ٹوہیں کار کتہ، باشگاہی بستہ، سالون بستہ، پہ یہ سهم شمبل درہت نہ شما گوشی؟ شمبل جان، پہ کاراں خیر بہ۔ شمبل، انو یہتہ ای ملک انشاءاللہ آباد بی ملک۔ نہ واجہ شمبل جان، ما ای کاراں کن پہ ما۔ بوری، بوری۔ بورے، بورے، بورے۔ نہ، من ورگ نیست، ما ہم بورے، ما ہم ورگ، بورے، بورے، انشاءاللہ۔ برادرم بورے۔ اے زان سریں دودا و مزار بچا چون ورا۔ شان گلام ہم لاپ۔ بچہ شان مارا سیٹے زاناں۔ شان اینچو شام و ترونچا ورگ اڈ کرتگ، سیٹ شمبل باند درست زمینانی گورجان زوریت۔ آن نزاناں مارا کراہ ور نیست۔ اے، من گوشم، من و راستی بگوشم بہتر۔ اے خدا، چی بکنم؟ منتوار۔ اے دودا کہ کار کہ ہر وقت منی سرا جہر کن۔ بلے چے بکتے؟ چے بکتے؟ چے بگوشتے؟ چے بگوشتے کہ پچے نیاتا؟ چہ کارے ضرورت ہے؟ چہ کارے ضرورت ہے آئیے گند نند سیریں؟ بلے آئیش درکتا گو شامبل، گو مزار پشتا۔ اے چہ گپے؟ چی چوکے نے سرپد نبی؟ آرام بگر، کاری پہ واشی گوست شد۔ وش ات، تئی ہیال پہ واشی گوست؟ تو زانے من ہن میران چون پکر ہیال نکن؟ تو دوشی گپان سرپد نبوتے؟ دو تن چگام تن؟ صد رندا من ترا گوشت چوکے دست جار بند کہ تو ہبر گوش نکنی۔ ہنی دیر نہ دست جار بند کنی کہ دیگہ ملک پہ کارا مروتے۔ ایشی نیمون کن۔ زانے پہ کارا شتا کہ مطلب اش بی کہ دیوان چہ بتجی۔ پادی لوگ مکبی، پادی نہ پادان گوڈا۔ نزان والا، ہرچی مو راحت۔ ہرچی پہ قسمت۔ اگہ قسمت جتا گو میران سانگ بندی بیتے۔ اگہ ہم نجتا گو قسمت جنگ نبیتے۔ ہنی کہ درگا بوتگا، زاناں کہ قسمت ہے۔ اگہ تو تئی چک قسمت تاب مدے۔ بل آئی بیت، زوتے کہ پرداچان بری تو، موری دست دے۔ گوزاک، یا کہ ترا اگہ عزت داں، ترا دیوان تا جوڑ سکاں، ترا حق نہیں ہر ہبر دے بدر بی بکشے۔ ترا چی ضرورت ہے درس دانشگاہ ہے؟ میران ہو داتا۔ پما درس واری۔ شما منا جوست کت، منا وتی گپاں جت۔ زانا جوستاں چہ من نہ اتاں؟ آ جوستاں تئی ماتی گتاں، نہ تئی۔ اگہ تئی مات بلوٹیت، قسمت ٹگل داں۔ من تو چی ہیں؟ گڑا شما منا پیسر بگوشتیں چی جواب بدیو؟ پچی چہ من جوست بی وہدی من نتونوں وتی گپا بجنوں؟ شما من گنوک کنی۔ شما اگر منو گنوک نکو، تو، تئی مات، تئی برات، شما من گنوک کنی۔ آرام گر، چونے ترا؟ زن گلتا گپ چون انت؟ شریں گپ تو۔ پدل تو شر اتاں، ہو۔ شریں گپ جت۔ تو شر گپ جنگ ئے۔ ہی تئی چوک ئے۔ باندا، نہ، ہنی، زنگ جنے۔ باندا تئی چوک ادا ببی۔ اگر شما ہچ کدام ہیر نہ۔ شر، تو نوک آرام گر۔ بابس ندرون چون انت ہا؟ ہاں، زانتون، تئی پت دے نہ، تو پہ می واب نہ کپتگے۔ تئی پت رپتہ پہ ما شما، پہ کاکشاہی، پہ درستیناں کار کن، زر دیم دن۔ تئی پت رپتہ پہ تو چی شوکیں پچوکگی کوشک، چی شریں چیزوک من ترا شوک بکنوں۔ ندرت بان بوپس، لو کن۔ او لا لا لا، لا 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 لا۔ چی؟ تلا؟ اگہ من گپے نہ جنوں، چیزے نہ گشوں، بس پہ ہاتر چی من گشوں؟ دل نگرانی، پریشانی، دگہ حالی ہبری چیزی پیم مہ بیت۔ تلا، اگہ تئی پت دنیای تلاہاں پہ من بیاری، من درستیں تلاہان بہای کناں۔ آئی واہگان پورہ کنوں، دلجم با۔ کول تئی پت، اگہ تو گپے نہ جنے، بل تمام ہبرانی دنیا تو سہیگ ئے۔ پچی کہ درستیں گپان و ہبران چہ اینترنت وانت و زانتش۔ بلے آئی ہچ چوشیں کارگری نہ کتہ۔ من نزاناں چون بیت۔ خدا جان تو وت مدد کن۔ اللہ جان تو وت سہیگ ئے، چہ دل شمبل ہمہ زانئے۔ اگاں اینکہ سر سر جن، بس پہ ہاتر شی انت کہ شر ببیت و شریں کار بکن۔ بس ندرو، لو کن۔ لا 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 لا۔ اللہ اللہ۔ بیا گام بے۔ ادا بوشت۔ انو بیا اوجہ می‌کنی۔ انو ای بیچارگان کئے گوشت کنت؟ من گو بل راستی گوشیں، بل راستی گوشیں، شما گو نہ۔ انو شان بچار چنکہ گرجش چتا۔ انو آن زانن پہ شمی دل کہ ما پہ کارگری آتکگین چو پستگین تا 100 سال۔ شان بزانتین شان چوش نکو۔ بچار چنکہ تحویلش گے مارا۔ یا خدا۔ چنکہ گرجش چتا۔ تو شر ردی لوٹ بگر من دل سارت بیتے۔ بچہ، بچہ من رد لوٹ بگی۔ پرچی ترا؟ اڑے شوم 16 چار کتاب دوشت چی گوا؟ ترین چند رند ما شما رکینو، ہاں؟ کجا بیت؟ تو ما رکین تنی ما چی گوری وت سرا بجنیں؟ بچہ، منی آسمانی حراب مکن۔ ما شما چہ وابا چست نکو۔ من نکو پاد بیا برے۔ شما وا شولگی نتون بتے چی من چکار؟ من میار چی، ہاں؟ تا بس مدام ہمشہ زانے آسمانی حراب مکن، آسمانی حراب کن۔ بچہ، او متر ہیچ سر گوشم۔ آنی تئی پت سرا زنگ بجا، شئی سرا بگا، ما سیر آروس نکنوں، ما ناکو زامات نبو، نوان مئے زامات نبی۔ سیر بی سیر ہلاس۔ شمبل شی چی؟ شی کہ تو پچی آرتا ادا؟ بچہ ڈامپ، گنوک، تو چی گوشے؟ چپ! ہنو چه وہدی گپانے؟ تو زانے دادا جان چیے؟ من گو کہ زنگ بجن تئی پت سرا ہمے سیر آروس زر مر کن راہ بدنتے۔ گورجہ مورجہ زیریں۔ چپ مزار۔ بچن چه گپان شما چه جنے؟ بلی رہتری چین گپانه۔ ہنو بچہ من پریشانوں کہ ما شما راستی بگوشیں، ای بندہ خدایان چون بن؟ شان زانہ ما شما بازی داتگن۔ منی درستیں پریشانی شیگیں کہ یا خدا شی چونکا بگوشن راستیه کہ ما پہ کار آتکگیں۔ اگہ بزانن یا ما شمار جنن یا برن پاسگاہ یک وڑی بیتیں۔ چی؟ مارا جنن؟ ہاں؟ مگہ ملک ویل کہ بیا مارا بجنن؟ چی گوشے تو شمبل، تو من جان نیار، بل پہ چی بجنن؟ ما چی کتے مارا بجنن؟ بیا واجہ، ٹیر رب چا۔ ما ہچی نکرتہ۔ چمان پچ کہ تو بچا۔ ای ہزار گرجے، ای زمین شانش پہ کئے چتہ؟ پہ ما شما۔ شان گوشن بلکہ ما شما سیٹیں۔ تو نزانے؟ ہنو سیٹی گاڑی یے تو گرجان درستان بار کن بار تو مارا زر دنتے۔ شا چی زانن کہ ما شما ری شہداری کلینچی موتور تے دیارتہ؟ شا چی زانن کہ ما شما را زر نی کہ بریں پیرزآباد؟ یا سریں بہ پاسگاہیں یا بی آبروئی یا ہمد نہ جنن۔ شما بچارے۔ پاسگاہیں برا؟ من پت گوان کن کناں؟ او، اڑے من نزاناں چی بکنیں۔ اڑے منا چی گے نا؟ من دیم شد روگ لوٹی نا۔ شموش تو این گرے۔ من ٹوٹل جنو ہمود، شما پریشان مبی حساب۔ بیا واجہ۔ باید انت تو برو دیم شود۔ باید انت پریشان ببی مردم۔ بیا واجہ، مرد دیم شودگے۔ دیتے من تر چی گا؟ ہر کس بابا دلاپ بیتے، لاپ کار کنگے لگی میچن گری۔ بلی، تر چه کار آئیگے؟ ہنو چی بکنے؟ آ چون بو واجہ؟ ہنو آئیں واجہ۔ ہیرے۔ بریں دیگہ۔ ای دودا ما شما مت چی شہر ہیں؟ ای دودا بت چی شہر ترے؟ بلے ہنی نگیشی شی تا دیم شودا۔ ہمشی دیگہ، مئی دیوان گرگ بوت و گپان جنگ بوتم۔ بلے بی دودا۔ نزانم منی پچ گرم گپتگ۔ ہنچو کزت۔ پچے؟ نہ کہ دودا وت شمبل رپتہ، گوشتی من یان سروادہ ناکو بارام، ہنی من نزاناں آتکہ یا نہ۔ ہاں، یه تمه دا بوته۔ تو کینو باز کج دوختی، بده من۔ اے نه، بذار خودم درستش کنم. بالاخره که باید یاد بگیرم. آره. اسمش چی بود؟ کش و جوک؟ آره، کش و جوک. اسمشو که یاد گرفتی، از دوختشه، دوختو باید یاد بگیری. به توانایی‌های من شک نکن. من تا الان پنج تا دوخت یاد گرفتم. این میشه ششمیش. اونم به واسطهٔ شما و بی‌بی هاتون. می‌خوای اسماشونم بگم؟ واقعاً؟ آفرین، بگو ببینم. دوتلی، چارتلی، فنوچی دوچ، پلیوار، چپی دوچ. وا وا مریم، ترا چه حبی هست په بلوچی دوچ، شاباش ترا. آره، علاقه دارم. برای مادرم هم یه دست دوختم فرستادم. کلی خوشش میاد. هر جا میره تنش می‌کنه. انقدر دوستش داره. لابد کلی تعریف از شما، ها؟ ای کاش تعریف می‌کرد. همش میگه باور نمی‌کنم تو اینو دوختی. از بسی که صاف و یک دسته. انقدر حرصم می‌گیره، میگه یا بی‌بی خاتون دوخته یا بی‌بی خاتون کمکت کرده. خب حق داره، دوختای بلوچی هم دقت زیادی می‌خواد، هم وقت زیادی می‌بره. البته به همین مقدار دقت و سختش کار دست و شیک و قشنگیه. آره، چند وقت پیش منم رفته بودم یه سر خونه دخترعموم که تهران زندگی می‌کرد. منو بردن یه نمایشگاه لباس که لباس بگیرن. اونجا انقدر مردم خیره شدن به لباسای تن من، خب بلوچی تنم بود. کلی پرس‌وجو، عکس که اینا رو از کجا گرفتی و چه جوری و اینا. انقدر حسرت خوردم که مردم انقدر لباس بلوچی دوست دارن و لباس بلوچی نبود که بخرن. تازگی خیلی دارن این کارو می‌کنن. عکس نمایشگاه برگزار شده توی فضای مجازی هست، مگه عکس‌ها رو ندیدی تو؟ چرا؟ ولی نمایشگاه یه چیز مقطعیه. کاش حداقل یه فروشگاه دائمی می‌بود که هم برای مردم جنبهٔ درآمد داشت، هم کارآفرینی. کاملاً درسته. فکرشو بکنین اگه آقا شنبل این جریان رو بدونه، فردا میره سراغش. شمبل، چی بی؟ شما پاکیں گورجا چتگاں۔ پدا ہم گوشی، برگ و نبرگ یکے۔ ہاں؟ اگہ شما مبرتے پاکیں گورجا پوسانتے۔ ما اشتو بکنیں، ہاں؟ یہ پاکیں شیر تو مئے سرا چگل داتگاں۔ واجہ سیٹ شمبلیں۔ جنان دیا کہ تو ہم من کلاگ زیرے۔ ہنو چی بکنیں؟ مزار، من گوشوں، تا ہنو ہم اشمی جرم و جریمہ بازیں، بلے ہنی راستی مگوشیں، بلکہ رکتیں۔ من گوشوں راستی بگوشیں۔ تو چی گوشے؟ من؟ آ۔ تو زانے، من گوشوں منی حالا من پیسرا بروں دیم شوی دے منی عقل کم کہ واش واش کار نہ کنن، چو بلکہ واشتے تو پیگری چیزے بکنوں، ہاں؟ مزار، ہمشی کہ من گوشوں، راست یہ بادن بگوشوں ہاں، بگوشیں ما پہ کارگری آتکگیں۔ راست یہ گوشوں۔ کجا؟ سلام۔ واجہ شما باز دل سیاہ ہے۔ ہاں۔ باز دل سیاہ کتم ما شما را۔ واجہ شمبل قدم بر چشم۔ شما چی ما چشما چیر دے۔ سلامت بے، سالم بے۔ قبول، قبول از بشواتیں۔ با براتون با شما۔ بلے حق من گو شما و ای کارگران شمئی، واجہ رند، واجہ شہجان، می براتان، ہاں۔ یک گپ بجنو حق۔ ہاں۔ بفرما، شمبل جو۔ اجازت۔ اجازت، بفرما۔ واجہان دلگوش۔ واجہان یک دمانے گوش کنے تو بچارے من گپے ہا۔ آہن تیج تیجکیں گپے واجہ۔ شی کہ من پیسر چشی کہ شمار ریش و پونز بکنوں و شمی دستان بچوکوں پہ ہمی ہزمتان و اعتباری کہ شما مار کرتہ، من واجہ منتواروں چہ درست۔ شگی بابت ہم بگوشوں، بچا خداوند گوشتہ کہ من ہما بندہ گیشتر دوستیں کہ توبہ کار بی۔ و منی حیالا آ کسی کہ زوتر ہم توبہ کو، خداوند گیشتری ہم دوست بی۔ واہ واہ سیٹھ شمبل، آ کے گپ ہیں؟ ہمی واسطہ حق انت من لہتی گپ شما رو بگوشم۔ پچی کہ من ہچ بر نلوٹوں کہ دروگ بندوں۔ و شما ہم زانے کسی کہ دروگ نہ بست، دشمن خدا۔ ہمی واسطہ من نلوٹوں دگہ دروگ بندوں۔ ہما راستین و تچکین گپا لوٹوں بگوشوں۔ شما ہم وت زانے انسان۔ انسان یعنی خطاکار، خطا ہم کن۔ صد بری یک بری رد ہم وارتیں، بلکہ حقیں گپی نجت، دگہ گپی جت۔ بلے ای گپ حقین۔ ای گپ ہنی لوٹوں بگوشوں، ہما تچکین و حقین گپ۔ لوٹوں شما رو بگوشوں کہ من کیوں و چی واسطہ دے اہتگوں۔ بچا من حقیقت سیٹھ صاحب، او سیٹھ صاحب۔ ہاں۔ شمبل جان ندروں بچا منا۔ شمبل، بیا یه دمانی۔ ہمشی ہم دمان راستین گپ جنے نیلی۔ چی گوشی؟ پہل کنی۔ واجہ بچار، ہاں۔ یہ ہبر حسن مکن۔ ہاں۔ بچار یکیں زمانگا برات پہ براتا اعتبار کت نکن۔ بلے صحیح۔ شمبل شما بگوشی کہ گرجہ بلے ہم دگہ رن۔ شما برو وتی زر مارکان زیرے بیای، چو بہتریں نا، بلے، وشتریں۔ زران جمع کنے گرجون بار جنے۔ ہاں، شاباش۔ ہاں۔ انچش کوئی کنے نا؟ ہاں، ہاں۔ صحیح۔ ہاں، شون گو نا۔ ہاں۔ خب گلتاک تو نگوشت رندا گپ گند و نند و نشانی برگ و سیر موقع معلوم بود یا نه؟ گند و نند نگرفتم. نند که می‌شه نشستن، بشین. گند و نند یعنی بشین پاشو. تو بلوچی بسکے یا قسمت. گند و نند یعنی مراسم خواستگاری. جدی؟ خب، داشتی می‌گفتی. جواب مثبت دادی؟ گلتاک که نه، ولی ظاهراً باباش حتماً جواب بله رو گفته. وا، چه دختر لوسی هستی تو. زحمت بله گفتن به خواستگارت هم به بابات دادی. دختر، تو فردا قراره زندگی کنی. منی ناکو شانی جہد شیں کہ وتی چوکے سیر بہ بی۔ منی پتان لوٹی ہر دو سیر یک بر و یک جای ببن۔ چو بر تو مارش جست نکرت و ہانش ہم دا۔ من اگہ بلوٹوں گپی بجنوں، باید گپی بی کہ آیانی دلے واہگ بی۔ تو چون، تو راضیگے؟ تر وتی ناکوزات دوستے؟ مروارید، مئی گپ ہنو چہ دوست داشتن گوستہ۔ چون کہ شان گلایشان دوست بیگ و نبیگ جست کہ اولین جست ات شموشک بوتہ۔ شمبل، درو چیزوں برابر کن۔ ہچ پریشان مبن۔ پہکین چیز برابر بوت۔ شی چیه؟ شی کئے انت دگہ؟ اے ماشین چیه؟ کسہ چیه؟ شی؟ راست گوشو چی؟ ندرو، اے ماشین من ود زورتہ یارتہ ادا۔ شی کہ ہدا رسید پہ ما شما ندرو۔ شی یک بار گرجے لوٹی زری ہم دست انت دگہ۔ ہاں، ما شما بل پات بچارن چہ یک تون گیشتر مبن۔ اگہ نہ بدبہت بیں، پچے کہ واجہ یک تون گیشتر نہ لوٹی۔ بچہ شی پدا ٹگی بی، پدا آس روک بی، اے مردمان پدا ما شما رسوا بندی ہم۔ نہ بی ٹگی شمبل، تر کاری کاران نی، نہ یک تون زوری شی۔ ہاں، زوری۔ بچہ یہ چیز تر بگوشو۔ بلک تر جست کو ای گورجیان کئیگن، بگو مشمئیگن۔ پچی کہ من گوشتہ ای درستین ڈگار مش۔ واجہ، شما گورجا کجا؟ یا اللہ، واجہ سید جان، واجہ سید، ای واجہ سیٹھ صاحب مئی مستر ہیں، واجہ شمبل ہیں، شی ہم سید ہیں شمبل جان۔ ای واجہ یہتہ پہ گورجے زورگ زری ہم گو۔ من گو اچا کہ یہ دگہ گریبیاں بازی بدیانتی و زرانی پچ بگرانتی و اشین گورجے مدیان، ما شما وتی گورجے دیں۔ ما و ہم دے دیستہ سید مردمانش ہنچو بازی داتہ۔ مروچاں ٹگ سک بازیں۔ الحمدللہ، ما حرامی نہ وارتہ و نہ وریں۔ گڑا شما اجلے کنے کہ مارا سک زیت، سک شوقا، بیا گورجاں لڈے ما شما رہیں۔ نادر بدی ہبراں۔ شمبل جان، کارگران بگو مکی گورجان بلڈ سید جانی۔ گورجان بلڈ زو۔ بچہ تو چی کنگے؟ من حیرانم، من ہنی گلاشتون راستی ودی مردمان بگوشن، تو پدا جنہ حرابی بکنہ۔ راستی بگوشہ، گڑا کٹے گی ندروں۔ ندروں پتو۔ اگہ شی ادا میاتی، ما شما چون کہ تو ادا براکے؟ ہاں؟ شی اگہ برو ما شما چون کنے؟ ما شما راکت کنے نہ؟ شی ہم ہست۔ تو نہش کتگی۔ تو شی ہنو اچندک رابطے چون بیت؟ اچدا گورجیان لڈا، من شما وت ہمشی سوار بے، کم ملو دیمتر ما شما چہ ماشین ایر کپیں، رم پیرزآبادی واجہ تو گورجیان زوری و رو۔ زران ہم دنشانہ دگہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بارک۔ میزا، میزا، آیاں کنے۔ من لڈتی، اشیا پدا من لڈانی سرا۔ بارک کنے، ہاں؟ او۔ شما منی حیال غیر چہ ای گورجیان کہ در ردیپاں، پہ گورجیان زمینشان لوٹن بار کنن۔ تو ود بچا چنکہ صندوقاں، ود بچا چنکہ صندوقاں، ود بچا چنکہ۔ غیر چشاں آیاں یارا؟ ہاں دگہ چو پہ چند چو گلاشن بیدا۔ پیروک جان، ہاں۔ ہمیں چون صندوق ماشین توکا بکنہ، میں یکی تون گیشتہ انشاءاللہ۔ بس ہمشا۔ تو احتیاط دارے۔ مارا قبول نہیں واجہ کار۔ یہ گورجے ما پہک آمادہ کتا، یہ گورجے پہک آمادہ کتا ما بخاطر شما۔ ہن شما یک تن کے زوری؟ گڑا ما چطور کناں واجہ؟ میں شما یہ بچو اولی برے۔ ما ہر جا کہ اولی بر نرشتگوں، ما دیگہ ہنچو یک تن زورت۔ کم کن زورت۔ گیشتر نہ۔ نہ۔ بل ما شما گو یک دیگہ کار کنیں، رند ما یائیں دو تن، سئے تن، چار تن، گیشتر اجازہ داتا وی ترا پول ہیچ ور نہیں، مشکل نہیں، وتی بارا بار کن بری بخاطر پول وتی بارا ایر ما کن بری بہائی کن، بار کن، بارا بار کن، مشکل نہیں۔ بچار واجہ، من یک عادتے کہ من سک راضی گوں چہ وتی عادتا۔ شین کہ بے زر من بار زورت نکن۔ ہیچ بر۔ بار جنے، معطل نکن، یالا بار جنے، شمارا اجازت ہیں۔ ہر قسمی ماشین داری بار جنے۔ چہ یک تن چہ دو تن۔ پولا کئے دا خدا دی شمبلا۔ انشاءاللہ با پولا منی کارگر مترسا ہیچ۔ خدا داد شمبلا۔ یہ چیزی کہ کماش تر داتا شمئیگیں، شمار مبارک با۔ آئی کہ زبان یہ کتا شمئیگیں۔ جوانا بیای، ٹیرا بیای، واجہان بار آماد کنی، گورجے بار آماد کنی، ماشین بار جنی، بر رام بہ سلامت۔ اللہ باہوٹی۔ برین قربانو۔ بابا نادری پشمی سر۔ نادری پشمی سر، برین قربانو۔ تو گوشے تئی ناکوزہ تر پہ وانگ و کار نیلی؟ آیاں گوشن نوہاں سرکاریں، زندگی شریں، چہ حاجتی جنیں سرکار برو چوشیں کار بکن۔ تا ہنی ہم ما گوں ہمدگہ ہچ گپ نجتہ کہ من شری سرا سرپدی بکنم کہ درس و دانشگاہ درائیں واہگی کہ ہم زندگی آدم شرتر بی، ہم مردم حال وش بی۔ ہاں، من ہیال انت کہ دودائی گپاں ہمے تئی گپان انت کہ اے دیوان و گند نند چہ سر و رد دات و نندشت وتی چیر دات، پچے کہ دل تبی نہ انت۔ پدا اے دودا پہ سیرے کنگ ہورد نہ انت۔ ہنی حق انت کہ درس وانت، خدمت برات۔ نزانوں شن چونیں کار۔ ببخشید ها، ولی با اینکه شما ازدواج هم می‌کنین، ولی نمی‌دونم چرا با خانواده‌هاتون نمی‌تونین راجع به آینده و درس خوندنتون مشورت کنین. بانک بچار، تئی بہت کپتہ، برو اے گپان گوں منی ناکو منی پت بجن۔ بخت کپته چیه؟ من جدی دارم حرف می‌زنم. اگه نتونین با پدر مادرتون مشورت کنین، پس با کی می‌خواین راجع به مسائل خصوصیتون صحبت کنین؟ ما اغلب به دستگوهارمون می‌گیم. دست چی چی؟ دستگوهار؟ یعنی دو تا دوست صمیمی مثل من و تو که مثل خواهر به هم نزدیکن. یه دوست صمیمی تا یه جایی می‌تونه نظر بده و بشنوه. الان من دستگوهار تو، تو مسائل خانوادگی، دوست داشتنت، نداشتنت، درس خوندنت، نخوندنت، گلتاک، چی می‌تونم بگم یا چه نظری می‌تونم بدم؟ عملاً هیچی. مریم جان، تو اینطور آگاهی مکن. تو اگه راست میگی، برو همینا به ناکو گوهرام بگو، ببینم می‌تونی بهش بگی یا نه. وا، این چه حرفیه؟ خودش باید بره بگه. پس تو چطور دستگوهاری هستی که نمی‌تونی از حق ما دفاع کنی؟ باید خودت شجاعت داشته باشی و به فکر آیندت باشی و بگی. دستگوهارم یه اختیاراتی داره دیگه. می‌خواین یه چیزی واسه‌تون بگم؟ ها، باره. ببینین، یه بزرگی میگه اغلب خانم‌ها همیشه منتظرن که یه آدم ثروتمند و قدرتمند بیاد و خوشبختشون کنه و این انتظار ممکنه سالها طول بکشه. حالا اگه خودشون فکر می‌کردن، می‌تونستن توی این مدت هم قدرتمند بشن، هم ثروتمند. هزاران مردم برای ازدواج با اونا سر و دست می‌شکستن. وا وا. بابا مریم، راست می‌گی. شاباش ترا مریم جان. تاجا کجا کو؟ من بارم سین دیم، ماشین دیم دا، بار کن دیم دا۔ تاجا بگا من سلامن برسان۔ بگا پیسر من ترا بار دادن تا پول مارا پہ چرو چرو پہ کم کم دادن، ما ترا بار دگر ندیں۔ ما وتی بار بگو نہ، ما بار دات بگا۔ تاجا من چیے بشوں؟ وتی بار دات، شریں قیمتی می بار زورتا۔ وتی بار دات بگا۔ بار کیا دادگا؟ ہاں، شمبل۔ شمبل سرینی دیا۔ شمبل ہمے ملکی مردمے، پیروز آباد نشتا، می سنگت یارتا گو ما معرفی کدا، او ما پیسر نہ دہن دے، بارم دے شمبل۔ شہر نہ ما شدا واشے۔ واشے ولا۔ واشے۔